الرجيم. بسم الله الرحمن الرحيم. إلهي عظم البلاء وبرح الخفاء وانكشف الغطاء وانقطع الرجاء وذاقت الأرض ومنعت السماء وأنت المستعان وإليك المشتكى وعليك المعول في الشدة والرخاء اللهم صل على محمد وعلى أولي الأمر الذين فرزت علينا طاعتهم وعرفتنا بذلك منزلتهم ففرج عنا فرجا عاجلا قريبا كلمه البصر هو اقرب سملي كره چوندا يا محمد يا علي يا علي يا إثياني فإنكما كافيا ونصراني فإنكما ناصرا يا مولانا يا صاحب الزمان الغوث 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 أدركني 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 الساعة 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 العجل العجل يا أرحم الراحمين بحق محمد وآله الطاهرين صلوات اللهم صل على محمد وآله صلوات من عظيم بعدا سبھی ملی کرے بابا دے بلند تر صلوات نعرہ تکبیر مجموع کافی علی مولا جی سنت سمجھی مولا امیر جی خالق جو بابا دے بلند نارو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری
خاندان سیدات بابا دے بلندتر صلوات مجلس شبیر میں نکلے ہوئے آسو مجلس شبیر میں نکلے ہوئے آسو فردوس کے باغوں میں سجا دیتی ہے زہرا شہزادی زمین پر انہیں گرنے نہیں دیتی بچ جائیں تو کوثر میں ملا دیتی ہے زہرا مجلس شبیر میں نکلے ہوئے آسو فردوس کے باغوں میں سجا دیتی ہے زہرا شہزادی زمین پر انہیں گرنے نہیں دیتی بچ جائیں تو کوثر میں ملا دیتی ہے زہرا سائن زہرا جے ذات بابا دے بلندتر صلوات اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الحمد لله الذي نور قلوبنا بولاية الحسين وشرح صدورنا بمعرفة الحسين وزين عيوننا ببكاء الحسين الصلاة والسلام على جد الحسين وعلى أب الحسين وعلى أم الحسين وعلى إخوة الحسين وعلى أخوات الحسين وعلى أولاد الحسين وعلى صحاب الحسين الذي قال عند وقت ودائه من الخيام من الخيام يا زينب ويا أم كلثوم ويا رقية ويا سكينة ويا جارية أمي زهراء عليكم مني السلام وكان العبد مريضا وكان الباقر سقيما كانت زينب مقيدة من الكربلاء إلى الشام ولعنة على أعداء الحسين من يومنا إلى قيام يوم الدين أما بعد فقد قال الله تبارك وتعالى في كلامه المجيد وفرقانه المتين وقوله الحق بسم الله الرحمن الرحيم قضى ربك لا تعبدوا الا اياه وبالوالدين احسانا بابا دي بلندتر صلوات خالق کائنات تمام سان جو عظیم ذکر میں چن پنجے بارگاہ میں قبول منظور فرمائے اللہ تعالی کا دعا اللہ تعالی جے کے انہ تائیں مومن مریض ہیں مولا امام سجا جے تکلیفوں جے صدقے جو تکلیفوں دور فرمائے خالق کائنات کا دعا اللہ تعالی تمام مومنین مومنات کے بھینے بھاج قبر جو زیارت نصیب فرمائے اللہ تعالی کا دعا جے کے مومنین مومنات مقروض ہیں پریشان حال میں پریشان دور فرمائے تمام مومنین جے رزق حلال ہیں عزت میں اضافہ فرمائے اللہ تعالی کا دعا خالق کائنات کا یہ دعا اللہ تعالی تمام اساں جے والی وارث امام زمانہ جے ظہور میں تعظیم فرمائے تمام دعاؤں جے قبولیت واسطے بابا دے بلند تر صلوات کربلا میں وڈیوں قربانیوں دینا اج علمن والے عباس مولا جی سا منسوب یہ راتا ایڈی کئی وفا کہی جناب عباس سید السان سال جا قید نبھائے جدیں سید سجاد نانے جی وطن تے آیا نا
کوئی جو سید سجاد جے ساموں غازی مولا جو نالو کھنے ہا سجاد مولا چاچے جے نالے جے تادی ملائے اٹھی بیان ہا اجرکم اللہ غازی مولا جے نالے جے تادی ملائے سجاد امام ہوں دے کرے اٹھی بیان ہا مدینے جے ایک شخص جے تو مکے وٹھی ہلو دسان سجاد کترا دفعہ تو عباس جے تادی ملائے اٹھے عزادار مومنو غازی مولا جو نالو سجاد مولا جے ساموں کی تے تو مولا ما بدھو تماں جے چاچے جو سجو بازو وفاقن دے قلم تھی سجاد مولا جے ساموں جی جو عباس مولا جو نالو آیو نا زخمی امام ہتھن جو سہارو وٹھی کرے اٹھیا انیا وین نہیں پیا ہی تے مولا ما بدھو تماں جے چاچے جو کھبو بازو وفاقن کندے قلم تھی ہو امام جنوری اٹھن جو ارادو کیو 17 مرتبہ ہن شخص غازی مولا جو نالو سجاد جے ساموں کیو سجاد مولا چاچے جے تعظیم لائے اٹھی بیٹھا یہ شخص اگے ودی چے مولا معاف کجو ماں تے امتحان خاطر آیو ہم امام فرمائن تا تو دعا گھر ماں سجاد آمین کیاں خدا تو جی بھی عمر ودھائے مو سجاد جی عمر بھی ودھائے قیامت تائیں تو چاچے جو نالو وٹھندو رہندے ماں چاچے جے تعظیم لائے اٹھندو ایڈی کئی وفا کئی سیدن سا جناب عباس واقعا جڑے شہید جا سر یزید کمینے دے دربار میں یزید جا فوجی کھیو پیا چن سپاہی یزید کرسی تے بیٹھو جناب جون دے سر تے نگاہ پیس جناب اون دے سر تے نگاہ پیس یزید دے کرسی دے برسا اکڑے ماہر نفسیہ جی کرسی لگل ہوئی یہ شہیدن جا سر دسندو گھوڑے دے گردن میں جیے جو غازی دے سر تے نظر پئی نا ان ماہر نفسیات جی ماہر نفسیات یزید جو کلو ہلائے چے تو یہ جو گھوڑے جے گردن میں سر لٹکلا بدھا یزید ان کربلا میں جنگ کئی ہوئی یہ جو گھوڑے جے گردن میں سر لٹکلا بدھا ان کربلا میں جنگ کئی ہوئی یزید چے تو ہاں ماہر نفسیات چے تو جے جنگ کئی ہے بدھا تجھی فوج گھنی ہوئی یزید چے تو 900,000 ماہر نفسیات چے تو ان جے چہرے جا تیور تھا بدائن ان کربلا میں جنگ نہ ہی کئی ان جے چہرے جا تیور بدائن دا ان کربلا میں جنگ نہ ہی کئی جے جنگ کرے ہا تجو ممبر جو مالک تو نہ ان جو سردار حسین ہو جے اترے میں غازی جا تسیا لب ہلیا آواز آیو ماہر نفسیات سجدو چے ماں تے چپے میں ماریو ویو ہاں جے جنگ کیا تو مجھے مرشدادی قید تھی دربار میں اچھا دے ماں جنگ کیا ہاں اج یزید نہ ممبر جو مالک نہ مو جو سردار حسین تخت تے ماں تے چپے میں ماریو ویو ہاں واقع نزادارو مومنو کئی مرتبہ حسین مولا غازی مولا حسین مولا کھا موکل گھرن چاہی موکل جو مولا ننی نہ ایک دفعہ مولا جن روئی فرماندا مولا ماں تماں جو نوکر ہاں نوکر ہچ جو گالیوں کنداں تہاں زمانے جا امام ہو مولا ماں تماں جو نوکر ہاں ہج جی گال کیا مولا 28 رجب تے نانے جو وطن پیا چھجو روئی روئی پچا مولا بھینو جنگل میں نہ رو تماں جو عباس چپ کر مولا 8 دل جے تے بدل احرام پیا ٹروڑایا ونن روئی روئی پچا مولا مکھے مانو تھانا نیندا تماں جو عباس چپ کر مولا ما تماں جو حکم امامت میں نے چپ کئی مولا چوتھی محرم تے فراج کندی تو خیمہ پٹایا پیا ونن روئی روئی پچا مولا بچڑا پیاسا نہ مارا تماں جو غازی چپ کر مولا ما تماں جو حکم میں نے چپ کئی مولا صبح کو وٹھی کدے اکبر دی لاش کھئی تو اچے کدے قاسم جا ٹکڑا کھنی دو اچے روئی روئی تو چا مولا موکل دے حسین فرمائندا غازی کیہ موکل جائے تو تے مجھے فوج جو سپہ سالار عزادارو مومنو جیہ جو حسین فرمائے تو مجھے فوج جو سپہ سالار غازی روندو روندو حسین دے قدمن تے جھکیو روئی تے تو مولا ہوا فوج رہی کیڑی لا یرا سوال جساد المطروح تے اللار مولا لاشوں کو سوائے کچھ ڈسن میں تے نتھو اچے اج ماں ایک مقتل دے کتاب میں پڑھو جیہ جو حسین کے غازی مولا فرمائن لاشوں کو سوائے کچھ ڈسن میں نتھو اچے حسین منہ تے ماتم کیو روئی کرے چندا عباس تو جے کرے تہی فوج ڈجے تھی پئی
تُو آئے تو مجھے فوج آئے جے تُو نہ ہوں دے مجھے گیر سہارو بچنو اجرکم اللہ بس ازادہ رو مومن موکل جو نہ ملی غازی مولا جن رواندا جین جو پانجے خیمے میں عجیب منظر اٹھائیں جناب سکینہ سان یتیم بار کٹھا سائن رو بابا جے متھوں بیٹھیا سائن رو بابا کی فرمائے دی ماں پانی جو ڈھکو چئی تو منجو چھان مہینن جو لال مرن وارو ازادارو مومن حسین مولا جے با وفا نوکر رباس مولا جو یہ منظر ڈھون سائن لو بابا کے فرمان دا لو بابا مجھے تیاری جو سامان سکینہ بن جی ویا ازادارو مومن حسین مولا فرمان دا سکینہ ترکیب ما تو دسائیں عمل تو کر یقین آ سردار حسین مکھے اجازت دیندو سکینہ مشک تو پارا اگیاں تو حل پویا ما تو لا موکل وٹھی دے حسین مولا جے با وفا نوکر سائن سکینہ کے چو مشک پارا ازادارو مومن حسین سکینہ جو مشک پارا شروع کی نا حسین جی دھی ننڈڑی ہی ام البنین جے لال جو قد ہو وڈو مشک جو پارائے نہ سکینہ سائن سکینہ وین شروع کیا غازی مولا جن رواندا اترا چھکیا جو سکینہ جے قدمن تے غازی جا ہتھ آیا روئی فرمائن دا سکینہ نرو مجھے مرشد جی دھی مکھے اما ام البنین جھکن جا سب ہی سبق سے نرو اما ام البنین مکھے جھکن جا سب ہی سبق سے کارا ماں جھکاں تو تو مشک پارا بس ازادارو مومنو سائن سکینہ مشک پارائی اگیاں جناب سکینہ پویاں غازی عباس حسین مولا جو یہ سہرائے کربلا میں منظر ٹون حسین مولا جو سر آسمان دے کھجیو روئی فرمائندا یا اللہ ہانے ماں غریب بھنجن وارو یا اللہ ہانے ماں غریب بھنجن وارو سائن سکینہ پیر دے گود میں چی بیٹھی روئی فرمائندی بابا تو کے خبر آ ستیں کو پانی بندا اما رباب جی تھن سکی ویا مجھے چھان مہینن جو لال پیاس میں مرن وارو غازی مولا پویاں حسین مولا جو سہرا کربلا میں منظر ٹھو نا حسین جو سر آسمان لکھ دیو روئی فرمائندا یا اللہ ہانے ماں غریب بنجن وارو حسین مولا جے گود میں جناب سکینہ اچی روئی فرمائی دی بابا تواں کے خبر آ ستیں کو پانی بندا اما رباب جی تھن سکی ویا مجھے لال اصغر پیاس میں مرن وارو بابا ایتری اجازت دے جو چاچو عباس نہر فرات پانی بھری اچے حسین مولا فرمائندا سکینہ ہک سوال جو جواب دے پو تم جی مرضی سکینہ بھاو مٹھو تھئی سکینہ اصغر پیارو تھئی سائن روئی فرمائے دی ہاں بابا بھائر ہر کہیں کے پیارا ہوں دا ہن حسین فرمائے دا سکینہ سوچ تو جو چھان مہینن جو تھی مجھو بٹی ہم سالن جو کنل سکینہ سوچ بھائر ہر کہیں کے مٹھا ہوں دا ہن سکینہ تو جو چھان مہینن جو آ مجھو بٹی ہم سالن جو کنل جوانا سکینہ سوچے موکلے سمتا تو جو بھی نب چاہی مجھو بھی واپس نہ چاہی سکینہ درن کے در کس بھائی پوئی نہ چاہ جائے چاچا در بچا سکینہ دامن کے باہ لگ دئی پوئی نہ چاہ جائے چاچا دامن دی باہ وسا پفن جو چادروں لٹ بھائی پو سڈ کرے ہی نہ چاہ جائے چاچا پفن جو چادروں بچا بس ازادارو مومن حسین فرمان دا غازی مقتل جے کتابن میں ماں یہ پان روایت پڑھی حسین مولا فرمان دا غازی جنگ کرن جو شوق تھئی حسین مولا کے غازی عباس ہتھ بدی چے تو مولا جنگ کرن جو شوق نہ ہے اتری اجازت دے جو ہنن کو پچھا مجھو اکبر لاہب ہو کیا جنگ کرن جو شوق نہ ہے اتری موکل دے جو موہن کو پچھا مجھو اکبر لاہب ہو کیا حسین مولا فرماندا غازی جے جنگ کرن جو شوق تھئی رگو اکیلی پانجی تلوار نہ مونجی بھی تلوار کھیوں رگو پانجو نیزو نہ مونجو بھی نیزو کھیوں پانجن ہتھیارن سان گڈ مونجا بھی ہتھیار کھیوں پر عباس
سوچے جنگ کجان اتری جنگ کجان جو شام میں زینب کے بدلو جڑو پوندی جی جو غازی بدون زینب کے بدلو جڑو پوندو رواندو رواندو حسین جے قدمن تے جھکی پیو روئی تے دو مولا جے زینب کے بدلو جڑو پوندو مون جو ہتھ بدلو جی دنیا سمجھے غازی چپ میں ماریو ویا جی مجھے زینب کے کوئی کچھ نہ چاہے جے کنے زینب کے بدلا چکرانا پوندا مجھو سجو بابو بدیاں جیئے دنیا دسے گالی پابندی میں ماریو یا جیئے زینب کے کوئی کچھ نچے بس ازادارو ممن حسین فرمان جاغالی مجھے طرفا پانی بھرن دی دفاع کرن دی اجازت تھئی پہرے انن کو موکلایا جے کہ نانے جو وطن چھجے تو جے آسرے تے سہرہ میں آئیو ویچھو عباس مولا جن جیئے جو حجر خیمہ زینب میں آنا تمام بی بی عباس مولا جے چودھاری این کٹھوں تھیوں جے ماتمی حلقو بڑھائے بھی ہے نا ازادارو ممنو جیئے جو بی بن ماتم شروع کیوں نا سائن زینب فرمائے دی غادی ہکو دفعو خیمے میں گھوڑے تے چڑی گھومی دیکھار پو توں جان تا میدان جانے زینب جانے تا شام جانے ازادارو بدائے ان ٹائم غازی جے جگر تے چھا گزری ہوندی جنے زینب چے ہوندو زینب جانے تا شام جانے ازادارو مومنو حسین مولا جو باوفا بھا پاس گھوڑے تے چڑھن جے راجے ساگے ودھیا سجے کھبے ڈسدا گھوڑے دے سوار چڑھن جے راجے ساجیے جو اگے ودھیا بی بن جے قطار مو اک بی بی نکتی غازی جے گھوڑے جے واگ میں ہتھ ودائی سڈ کرے تے دی عباس با تمام جاؤ اے قبر زہرا تائیں پہنچے خدا تا کے نمازی بنائے بی بی سڈ کرے تے دی عباس با ہلیا تجما تو کے گھوڑے تے پان سوار کرایا غازی مولا فرمان دا کیر بی بییاں مجھے بھیڑ رکیا جو لہجو تنائے آواز عباس سنیا پیکا رہنا ہے او نجے نہ ساہنا
سوڑی پہ جنگ کرے عباس جو سجو بادو قلم چو عباس حقل کرے جو تو سکینہ جے صدقے غالی جو کھبا بادو قلم جو غالی جے تو ونو اسغر جے صدقے ادا دارا مومنو جیا جو مشک میں تیر لگو غالی جے چہرے دے تیر لگا غالی زمین تے ہی آئو جیے پکھی مکہ خیمن میں کھڑی نہ ہل جا مکہ شرم تو اچے سکینہ سا پوری جو وعدو کرے آیا ازادار و مومنو حسین مولا کربلا جے مقتل میں غازی پیرو شہیدہ جیئے جو حسین خیمے میں آیو ابا وچھائیں سائیں غلام دی ساجر فرمایو